سلامتنا كابسات لاي تلفزيون إيريسات يبصحكم كبرى سماعتنا نلومي سوني كل التسنة زدلنا لكم زيناتات انهو فلما قنا أرستاتو جاملو سدت إيرتاوانن تقارون سرو السدادة مربب نايزي حقاوين أساقاقر تدقسب يفتر كمزالو تحبيرو ولاديو نتبع إيرتراوي غزينيا ميلكياس أتو محرت أبي وهانس أمبل 95 عدميهم عارفهم منجستي إثيوبيا ناب تجراي كأتوا عجيتوان تصنحة نهيت مكاين ناب تاكلل كأتوا جميران منجستي إثيوبيا قوام تهاجر نمحياش أجندة قريبو قدامي مينستر السودان كأن كابينت تهاجر بتينو حدش منجستي كقوم مخانو دما قريتو قبلي بيا 5 زي حقوين سدتنياتات تأثيرهم كاب إيرترا كساب إثيوبيا زرقح مربب زي حقاوين أساقاقر تدقسب أب تقراي دحرو كوينات مزاقات أما تسفى مغرات قطباوي مدسكالن حسرة تدقاف داقم متأسارن تزاميدو جاملاو سدت منسيات تقارون إيرتراوينن كم زقدد يقبر كمزالون ازي بقيديو نتزي حقاوي مربب زيادة يهانتو مهلاون غازيطات زي ريبورتر حبيرا اتم مربب ناي قبلينياتات اب كلتيو شناخدو بكلتين هاجرات زركبو سبسلطان منجستي ناي عسكرنان صدتان مكونناتن زي منجستاويانن تكالاتن زساتفو مخانون كاب غيزي ناب غيزي ناسفحه كمص مصنحون اتا غازيطا نصيرا وتعدرات زركبوم إيرتراوين منسيات معلتاو دوب إيرترا سجيروم ناب تجراي كم زعتو زحبرت غازيطا ريبورتر اب تجراي مساتو ناب أديس أبا قدم مقعزوم اب سدالو ولوم فولي كبابيتات كم زصنحو كم زقبر تقيسا ابتي ناي حاطير اوان صنحيتوم كا ناب أديس أبا نبصح نحاسو سندات ورقاقتي مننتن نخوهابوم كساب 50 شحبر بمخفال ناب وصا هاجر ناي مخاد عدل كم زصبيو دما ملكيتا بوغن إيرتران إثيوبيان دوب زساقرو زلو سابات علو حدا سب بزي أفلطون فقادومن دوب انتساقيرو نتو دوب زحلو حيلتات إيرترا تخصي غفتلو اتوم ابتي مربب زي حقاوم سجار زلو سابات جنزب انت خفيلوم جن تميلوم يم زحلفوام كبل سمون دحنتو كأقبلو زحاتتا حدا إيرتراوي سدتنيا نزا ريبورتر قليتو حانساب تقراي مساعتنا كم تقراواي تغطيرنا اب كراي جزا اب معسكرات زي منجستاوي تكالات وي اب معسكرات سدتنياتات ننبر دحريو ناب أديس أبا نخنحلف كساب 5 شحبر نحتات أديس أبا مساعتنا دما وي ناب إيرترا ناي مملاس عدلي صنحنا وي دما جنزب كاب أزماننا ترخيبنا وطايتاتنا شافينا ناوطاي هاجرات سدت نقتل بمبال دما يوسخ قال زا ريبورتر زرربتهم من جتات عبدو بإيرتران تقراين بزلو بلشو أسرارحا سبسلطان تراي زي كونه منجستي إثيوبيا سدتنياتات زملكات حقي كتكبر بزي مخالون مربب زي حقاوي مسجار لقصابات وسورز كم تسدد يقبر كم زلو يقلتو كالوت من جتات دما إن عبيز خيد زلو وحزي إيرتراويان ناب تقراي ناي قوي محدران شلتنتن قداي تراي زي كونه نهاجراو دحنة إثيوبيا زسقق مخانو يقلتو عب إثيوبيا لعلي 246 شح إيرتراويان سدتنياتات تعقيبهم كم زلون كابتوم عب ملا معراب أفريقيا زركبو 345 شح سدتنياتات أسات فرقي كم زشفونون صبصابات لعلواي تتصوعي سدتنياتات حبرات هاجرات يملكتو بتمساسالي اب تግራይውን بسنك مدنقاي مفتاح ادقن حصرت عدل سرحن تسفا زقرصو عطقات زركبوم باشحات زقصرو منسيات كم جيبوتي سودانن ጫድን بزامسلو حدغኛ مسمرات ابيلوم ناماكلاي مبراق وي اوروبا نمصح يساغمو كم زلو تاغازيتا حبيرا بزحات سدرا بيتات كم ليبيا ابزامسل هاجرات تاثرو ازمادوم نمدحان بمليونات زقصر صلق كخفلو كم زقددو دما املكيتا نازو قداي زي بزملكات كم بايتونان سالساي ويانة تقراين زعمسلو اب تقراي زركبو تقاومتي سلفتات كاب إثيوبيانا إيرتران تقراين نحد حدوم ستأسرو سبسلطان بزركبوم قبرنياتات زقومة ناي مافيا مربب نخونتات زي حقاوم سجار سبات يقاددو كم زلو أفريطوم يوم فرلالاوي منجستي إثيوبيا اب تقراي زي مهلاو نخونتات سدنياتات سرعات البوم بمقبار مرببات زي حقاوي مسجار سبات زسسنالو بايتا فتيرو كم زلو زملكته صبصاب زا ريبورتر از قدايزي نهاجراو دحنتون ازيو حدغኛ مخانو አጠንቂቁ
بتبعات مويا غازيتينينت اب إيرترا فولي تاريخ ناي زلوو اب ساتلايت تلفزيون إريسات كا عمت متت بسمو زطقاس ناي شلمات تبع غازيتينيا مدب زدالولو ميلكياس محرت اب ولادي زغنا اتو محرت اب يوهانس ام مبل 95 ادميوم تمالي سنبت حدا سنه 2025 بحمام مخنيات كاب زعلم كم زحلفو منشطات إريسات كاب إثيوبيا حبيرام አቶ ምህረት አብ ካወላዲዮም አቶ ዮሐንስ አምለሶም ብድሆን ካወላዲቶም ወይዘሮ አብርሃት ጎይቶምን ጓልቀሽ ጎይቶም አብ 1930 አባዓድ ተከሌዛን ዝተባህለ ቦታዮም ተወሊዶም አቶ ምህረት አብ ካብ ክብርቲ በዓልቲ ቤቶም ወይዘሮ ሰማይነሽ ተስፋ ኢየሱስ ሰለስተ ማለት ትዕግስቲ ሚልኪያስን ኢዮብን ዝበሃሉ ውሉድ ዘለዎም አቦዮም ነይሮም እቶም ክልተ ደቆም ማለት ኢዮብን ሚልኪያስን አብ ዓውዲ ስነ-ጽሑፍን ጋዜጠኝነትን ስሙይ ታሪኽ ዘለዎም እዮም አቶ ምህረት አብ ኣብ ኢትዮጵያ ሃገር ግዛት ዝበሃል ዝነበረ ናይ ሎሚ ብኢሚግሬሽን ዝፍለጥ ቦታ ከምኡውን ኣብ ሃገር ልምዓት ሚኒስተር ኣብ መንግስታዊ ስራሓት ዝሰርሑ ዝነበሩ ኮይኖም በቲ ዝኣምንዎ እምነት መሰኻኽር ጆሆባ ድማ ንመመላእታ 40 ዓመት ብተወፋይነት ዘገልገሉ ኣቦዮም ነይሮም ፕሬዚደንት ጊዜያዊ ምሕዳር ክልል ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ምስ ጀነራል ኮሚሽነር ፖሊስ ፌደራል ደመላሽ ገብረ ሚካኤል ብ31 ግንቦት ነተን ብክልላት ኣምሓራን ዓፋርን ናብ ትግራይ ኣቑሑ ሒዘን ዝጓዓዛ ዝነበራ ናይ ጽዕነት መኻይን ብዝምልከት ከም ዝተዘራረቡ ካብ ቤት ጽሕፈት ፕሬዚደንት ክልል ትግራይ ዝወፀ መግለጺ ሓቢሩ ሰበስልጣን መንግስቲ ኢትዮጵያ ነቲ መኻይን ዝጸዓነው ኣቑሑ ካብ ዶባት እታ ክልል ወጻኢ ብዘይ ሕጋዊ ኣገባብ ናብ ካልኦት ሃገራት ይሽየጥ ከም ዘሎ ብምግላጽዮም እተን መካይን ናብ ትግራይ ከኣትዋ ኣብ ክልላት ኣምሓራን ዓፋርን ኣብ ኬላታት ዓጊቶመን ቀንዮም እቲ ብመንግስቲ ፌደራል ዝቐረበ ምኽንያት ንምጽራይ ሓባራዊ ኮሚቴ ክቐውም ኣብ ስምምዕ ከም ዝተበጽሐ ቤት ጽሕፈት ፕሬዚደንት ጊዜያዊ ምሕዳር ትግራይ ሓቢሩሎ ጊዜያዊ ምሕዳር እቲ እገዳ ተላዒሉ ነተን ደው ኢለን ጽንሓ ናይ ጽዕነት መካይን ንምፍታሕ ምስ መንግስቲ ፌደራል ኣብ ሓበራዊ ምርዳእ ከም ዝተበጽሐን እተን መካይን ከም ዝተንቀሳቐሳን ኣፍሊጡ ከምዚ ዓይነት እገዳ ዳግም ከይርአ ምስ ፖሊስ ፌደራል ከም ዝተረዳድአውን ጠቒሱ ኣብ ክልል ትግራይ ዝንቀሳቐሳ ፖለቲካውያን ውድባት ባይቶና ዓባይ ትግራይን ዓረና ትግራይ ንዴሞክራሲን ውድብ ናጽነት ትግራይን ኣብ ዘውጽኦ ሓበራዊ መግለጺ ምዕጋት ናይተን ሃለኽቲ ዝጸዓና መካይን ዘይፍትሐውን ሓደገኛን ምዃኑ ብምግላጽ ከም ዝኾነ ነው ይዝከር ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያ ናብቲ ኮሚሽን ሃገራዊ ምክክር ዘካይዶ ዘሎ ንሰለስተ መዓልታት ዝጸንሕ መድረኽ ምትእኽኻብ ኣጀንዳ ፌደራልን ማሕበር ሰራሕተኛታትን ሕገ መንግስቲ እቲ ሃገር ንምምሕያሽ ዝኽእል ኣጀንዳ ኣቕሪቡ እቲ ኣጀንዳ ኣብ ኣብዝሓ ድምፂ ዝተመርኮሰ ስርዓት ምርጫ ንነዊሕ እዋን ዝጸንሑ ጉዳያት ሃገራዊ ባንዴራ መሰል መሬትን ሃብትን ክልላዊ መዋቕራዊ ውደባ ምፍታሕን ዘጠቓልል ምዃኑ መርበብ ሓበሬታ ኣዲስ ኣድማስ ሓቢሩ ኣብቲ መድረኽ ኣጀንዳታት ወከልቲ መንግስቲ ዘቕረበ ፕሬዚደንት ክልል ደቡብ ኢትዮጵያ ኣቶ ጥላሁን ከበደ ንዘበናት ዘጨንቁን ስጋት ኮይኖም ዝጸንሑን ጉዳያት ምፍታሕ ኣገዳሲ ስለ ዝኾነ ኣብ 4 ኣጀንዳታት ተሰማሚዕና ኣለና ክብል ኣፍሪጡ ንሱ ወሲኹ ብደረጃ ሃገር ኣብ መንጎ መንግስትን ህዝብን ዘተኣምን ዴሞክራሲያዊ ስርዓት ንምህናጽ ሕገ መንግስቲ ከነመሓይሽ ሓሲብና ኣለና ወናኒ መስራትን ፈጣርን ሃገረ መንግስቲ መን እዩ ኣብ ዝብል ምስምማዕ ከምኡውን ብዛዕባ መንግስትን ስርዓት ምርጫን ንዝለዓሉ ሕቶታት ምምላስ ኣድላዩ ኢሉ እተን ፖለቲካውያን ውድባት ብኸመይ ክመሓደራ ከም ዘለወንን ጉዳይ ሓዋፊነትን እውን ካልእ መንግስቲ ብመንጽር ሕገ መንግስቲ ክርእዮ ዝደሊ ኣጀንዳን ክምልሶ ዝደሊ ጉዳይን ምዃኑ ኣቶ ጥላሁን ኣረድዩ ጉጅላውን ውልቃውን መሰላት ኣጠቓቕማ መሬትን ባህርያዊ ሃብትን ከምኡውን ጉዳይ ባንዴራ ብምምኽኻር ክዝተየሎምን ክፍትሑን ከም ዝኽእሉ መንግስቲ ከም ኣጀንዳ ዘቕርቦም ጉዳያት ምዃኖም ድማ ኣመልኪቱ بخالو وجن مراحت تكالات ጸጥታ ፖለቲካ ዘይኮነ ብኽእለት ክምረጹ ኣቃውማ ክልላት ኣብ ክንዲ ብቋንቋ ኣብ ጂኦግራፊካዊ ዝተመስረተ ክኸውን ፖለቲካዊ ሃዋህው ኣሳታፊ ክኸውንን እቲ ካብ እዋን ናብ እዋን እናወሰኸ ዝኸይድ ዘሎ ክብሪ መነባብሮ መፍትሒ ክግበረሉን ወከልቲ ትካላት ጸጥታ ከም ኣጀንዳ ከም ዘቕርቡ ኣቶ ጥላሁን ሓቢሩ حدش قدامي مينستر السودان كامل إدريس نجيزاو مسجاجر منجس السودان كم زبطنون أقرب أوان حدش ممحدار كعوم مخانو كم زجاجرتن السودان تريبين حبيرو قدامي مينستر السودان كامل إدريس المينستراتن مكتلات مينستراتن حدش ممحدار كعو كساب زقوم كأتالي منجستاو عمامات هيبوم كم زلوا أقول قلت زينا السودان حبيرو
ኣመንጎቲ ቀዳማይ ሚኒስተርን ካቢነ ሚኒስተራትን ብሓደ ሰነ ኣብ ዝተኻየደ ኣኼባ ካሚል ኢድሪስ ኣባላት ካቢነ ሚኒስተራት ኣብ ግጭት ሰራዊት ሱዳንን ሓይልታት ቁልጡፍ ደገፍን ንዘርኣይዎ ደገፍ ንኢዱ ኣብቲ ኣኼባ ቀዳማይ ሚኒስተር ሱዳን ካሚል ኢድሪስ ናይ መጻኢ መደባቱ ድሕሪ ምቕራብ ምዕራፍ ዳግመ ህንጸት ሱዳን ልዑል ጻዕሪ ዝሓትት ምዃኑ ኣስሚሩ ካሚል ኢድሪስ ቅድምቲ ኣኼባን ሱዳናውያን ኣብ ዘስምዖ መደረ ቀዳምነታት መንግስቲ ክኸውን ዘለዎ ኩሉ መዳያዊ ዘተ ምጅማርን ንጎነፅ ሓይልታት ቁልጡፍ ደገፍ ደው ምባልን ምዃኑ ገሊጹ ነይሩ ንህዝቢ ሱዳን 6 ህጹጽ ሃገራዊ ቀዳምነታት ከም ዘድልዮ ዘርዘረ እቲ ቀዳማይ ሚኒስተር ንዓቢ ሓይልታት ቁልጡፍ ደገፍ ኩሉ ዓይነታት ጎነፅ ሚሊሻታትን ብምእላይ ሃገራዊ ድሕነትን መንግስታዊ ክብርን ከም ዝህሉ ብምግባር ቀንዲ ኣጀንድኡ ምዃኑ ኣነጺሩ ካሚል ኢድሪስ ብዘይ ኣፈላላይ ምስ ኩሎም ፖለቲካውያን ሓይልታት ብማዕረ ዘተ ሱዳን ክጅመር ምዃኑ ቃል ኣትዩ ድሕነትን ምስግጋርን ንምዕዋትን ቁጠባዊ ኩነታት ንምምሕያሽን ዝዓለመ ስሉጥ ምሕደራ መሰጋገሪ ፈጻሚ ስራሕ ክምስረት ምዃኑ እውን ኣረጋጊጹ ሰበስልጣን ሊብያ ኣብ ጥቃታ ካብ ርእሰ ከተማ ትሪፖሊ ኣሳት 230 ኪሎ ሜትር ደቡብ ሪሕቃ ኣብ ትርከብ ቁሸት ናስማ ኣብ ዝርከብ በረኻ ካብ ዝተፈላለያ ሃገራት ኣፍሪቃ ዝመጹ 50 ዘይሕጋውያን ስደተኛታት ከም ዝተኣስሩ ሽንህዋ ሓቢሩ ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት ሊብያ ብሓደ ሰነ 2025 ኣብ ዘውፅኦ መግለጺ ፓትሮላት ሓለዋ ዶባት ካብ ከባቢ ናስማ ኣብ ዝርከብ ኣጻምእ ጎላጎል ናይ ጸጥታ ስርሒት ንምፍጻምን ዋሕዚ ዘይሕጋውያን ስደተኛታት ብፍሉይ መስመራት ንምቁጻርን ሰፊሕ ዳሳስን ተፍትሽን ኣብ ዘካይድሉ እዋን ነቶም ስደተኛታት ኣብ ቀይዲ ከም ዘእተውዎም ገሊጹ እቶም ኣብ ትሕቲ ቀይዲ ዝኣተዉ 50 ዘይሕጋውያን ስደተኛታት ሰብኣዊ ሓገዝን ቀዳማይ ረድኤትን ምስ ተገብረሎም ኣድላይ ሕጋዊ ኣገባባት ንምፍጻም ናብ ማእከል መቐበሊ ኣጋይሽ ከም ዝተሰዱ ተገሊጹ ክቡራት ተኸታተልትና ነዚ ሰዓት ዘደልናልኩም ዜናታት ኣብ ዝንዛዝም ኣብ ቀጻሊ ብካልኦት ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰናይ ንምነየልኩም